ئىككىنچى لېكسىيەمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2026-يىل 2-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. ئەمدى باشتا ئېيتقىنىمىزدەك، ئۇلۇغ ئوكيان، تىنچ ئوكيان، مۇشۇ ساھادا ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 28 ۋە 29-كۈنىدىن باشلاپ زور ئۆزگىرىش يۈز بەردى. بىز سىلەرگە تالاي سۆزلەپ كەلدۇق. بۇ ئۆزگىرىش پىرېزىدېنت دونالد ترامپنىڭ شۇ ۋاقىتتا توكيودا تۇرۇپ، ياپونىيە ئامېرىكىنىڭ ئالتۇن دەۋرى، ئىتتىپاقداشلىقىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى. دېمەك، ئۇلۇغ ئوكيان ئېچىلىپ كەتتى. تىنچ ئوكيان ئېچىلىپ كەتتى. ياپونىيەنىڭ 80 يىللىق تارىخى ۋاراقلاندى. 80 يىلدىن كېيىن ياپونىيە قايتىپ كەلدى. ياپونىيە ئۆزىنى تاپتى، ئەمدى قايتا قۇدرەتلىك دۆلەت قۇرۇش يولىغا قاراپ ماڭدى. مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە ياپونىيە ئورنىدىن دەس تۇردى. بۇنىڭ ئۈچۈن ياپونىيە خەلقى بولسۇن، مەيلى ئاسىيا خەلقى بولسۇن، ئامېرىكا خەلقىگە رەھمەت ئېيتىدۇ. چۈنكى ياپونىيەنى ھازىر نۆۋەتتە ئامېرىكا خەلقى، يەنى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى ئازاد قىلىۋەتتى دېسىڭىز، شۇ ۋاقىتتا ئاندىن مەنا تاپىدۇكى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيەنىڭ مۇناسىۋىتى ئۇلۇغ ئوكيان، تىنچ ئوكيان رايونىدا ئالتۇن دەۋرىگە كىرىپ كەلدى. ئەمدى ھازىر بىز سانى تېكەيچىنىڭ سۆزلىگەن سۆزىنى سىلەرگە يەتكۈزىمىز، ئاندىن ئاخىرىدا ئازراق تەھلىل يۈرگۈزىمىز، ۋەتەنداش. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش بېرىپ، جۇڭگونىڭ مەجبۇرلاش ھەرىكىتى كەسكىنلىشىۋاتقان بىر پەيتتە، ئامېرىكا ياپونىيە ئامېرىكا ئىتتىپاقىنىڭ ئەزەلدىن مۇشۇنداق مۇستەھكەم ئىكەنلىكىنى ئەسكەرتتى ۋە قايتا شەرھلىدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئاقساراينىڭ بىر نەپەر ئەمەلدارى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى، ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى. ۋاشىنگتون. ئاقساراينىڭ بىر نەپەر ئەمەلدارى، كەچۈرۈڭلار، ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭ ئىتتىپاقداشلىق مۇناسىۋىتى باشقا ھەرقانداق چاغدىكىگە سېلىشتۇرغاندا ھازىر تېخىمۇ كۈچەيدى. ئىككى دۆلەت تېخىمۇ ئىتتىپاقلاشتى. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچىنىڭ مۇناسىۋىتىنىڭ زىچ، قويۇق ئىكەنلىكىنى تەكىتلىدى. ئوخشاشلا توكيو دۆلەت مۇداپىئە كۈچىنى تېزلىك بىلەن كۈچەيتمەكتە. بۇ ئارقىلىق ياپونىيە بېيجىڭنىڭ كۈنسېرى ئۆرلەۋاتقان مەجبۇرلاش خاراكتېرلىك ھەربىي ۋە سىياسىي ھەرىكەتلىرىگە تاقابىل تۇرماقچى بولدى. بۇ نەپەر ئەمەلدار 2-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى، ئاقساراينىڭ ئەمەلدارى: ئامېرىكا ياپونىيە مۇناسىۋىتى ئىنتايىن مۇھىم. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئۆتكەن يىل 10-ئايدا ياپونىيەنى زىيارەت قىلىپ، مۇۋەپپەقىيەت قازاندى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ ئىنتايىن ياخشى. بىز، يەنى ئامېرىكا، ياپونىيەگە بەرگەن ۋەدىمىزنى چوقۇم ئىجرا قىلىمىز. ئاقساراي ئىپادە بىلدۈرۈشتىن بۇرۇن، ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى سايلامدا غەلىبە قىلغاندىن كېيىن تۇنجى قېتىم پارلامېنتتا نۇتۇق سۆزلىگەندە ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى. ئۇنداقتا سايلام قاچان؟ 2-ئاينىڭ 8-كۈنى. 2-ئاينىڭ 8-كۈنى سايلامدا غەلىبە قىلغاندىن كېيىن مۇنداق كۆرسەتتى. جۇڭگو، شەرقىي جۇڭگو، دېڭىزىدا، جەنۇبىي دېڭىزدا قوراللىق ۋە تەھدىت سېلىش ۋاسىتىلىرىنى كۈچەيتىپ، ھازىرقى ھالەتنى ئۆزگەرتىشكە ئۇرۇندى. ياپونىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرىكى ئەڭ ئېغىر، ئەڭ مۇرەككەپ بىخەتەرلىك ۋەزىيىتىگە دۇچ كەلدى. يەنە بىر ئوقۇۋېتەي، ۋەتەنداش. جۇڭگو ھازىرقى ھالەتنى ئۆزگەرتىشكە ئۇرۇندى. ياپونىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرىكى ئەڭ ئېغىر، ئەڭ مۇرەككەپ بىخەتەرلىك ۋەزىيىتىگە دۇچ كەلدى. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى سۆزلىگەن نۇتقىدا، بىخەتەرلىك سىياسىتى بويىچە بىر قاتار ئۆزگىرىشلەرنى تىلغا ئالدى. جۈملىدىن، ياپونىيە دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيىسىنى پۈتۈنلەي يېڭىلاش. چۈشەندىڭىزمۇ؟ جۈملىدىن، ياپونىيە دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيىسىنى پۈتۈنلەي يېڭىلاش، ھەربىي سانائەت قۇرۇلۇش ئىقتىدارىنى كۈچەيتىش، زور كۆلەمدە ھەربىي قورال-ياراغ ئېكسپورت قىلىشقا رۇخسەت قىلىش، تەمىنلەش لىنىيەسىنى تەرتىپكە سېلىش، مەلۇم دۆلەتكە تايىنىپ قېلىشنى ئازايتىش، دۆلەتلىك ئىستىخبارات مەجلىسى قۇرۇش، ھۆكۈمەتنىڭ بىخەتەرلىك ئىستىخبارات خەۋەرلىرىنى ئورتاق باشقۇرۇشىنى كۈچەيتىش ھەمدە دۆلەت مۇداپىئە خامچوتىنى مىللىي دارامەتنىڭ 2 پىرسەنتى باراۋىرىگە كۆتۈرۈشنى داۋاملىق ئىلگىرى سۈرۈش. دېمەك، سانى تېكەيچى خانىم پارتىيەسى 2-ئاينىڭ 8-كۈنى پارلامېنت سايلىمىدا غەلىبە قىلدى. شۇنىڭدىن كېيىنلا پارلامېنتقا سۆزلىگەن سۆزىدە يۇقىرىقىلار. تەرتىپلىك ئاڭلىدىڭلار، ۋەتەنداش، بۇ سىياسەت، بۇ ئۆزگەرتىشلەر ياپونىيەنىڭ يىلتىزى. يىلتىزىغا مۇناسىۋەتلىك، يەنى ياپونىيە ئورنىدىن دەس تۇرىدىغان مۇشۇنداق سىياسەت يۈزلەنگەندە، بۇنىڭ يىلتىزى بولۇشى كېرەك. بۈگۈن سانى تېكەيچى خانىم ياپونىيەدە ئۆزگىرىش، ئىسلاھات ئېلىپ بېرىشنىڭ يىلتىزىگە مۇناسىۋەتلىك سىياسەتنى ئوتتۇرىغا قويدى، ۋەتەنداش. سىياسەتنى ئوتتۇرىغا قويدى. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى يەنە مۇنداق كۆرسەتتى: ياپونىيە دۆلىتىنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى تەھدىتكە ئۇچرىدى دەيدىغان يۈكسەك كىرىزىس ئېڭى بىلەن بۇ رايوننىڭ، ئاسىيا تىنچ ئوكيان رايونىنىڭ ۋەزىيىتىگە يۈزلىنىش كېرەك، دەپ كۆرسەتتى. ياپونىيە ھازىر ئاسىيادىكى ۋەزىيەتكە يۈزلىنىش كېرەك، ئۇدۇلمۇدۇل يۈزلىنىش كېرەك. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەيۋەن بوغۇزىدا ۋە تەيۋەن بوغۇزىنىڭ ئەتراپى دېڭىز يۈزىدە ئېلىپ بېرىۋاتقان ھەربىي ھەرىكەتلەر كۈنسايىن مەجبۇرلاش خاراكتېرىگە ئىگە بولدى. بۇ رايوندا جۇڭگونىڭ ھەربىي ۋە سىياسەت ساھەسى بويىچە ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلىرى ھازىر كۈنسايىن مەجبۇرلاش خاراكتېرىگە ئىگە بولدى. بەلكى ياپونىيەنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە بىۋاسىتە تەسىر كۆرسەتتى. قانداق، ۋەتەندىشىم؟ ئوتاندەك، ئوتاندەك گەپلەر دېمەك. ھازىر جۇڭگوغا مۇشۇ سۆز ئارقىلىق سېلىۋاتقان بېسىم ۋە سېلىۋاتقان تەھدىت، مەن باشتا ئېيتتىم، جۇڭگونىڭ بۈگۈنكى ئۆزگىرىشىنى كەلتۈرۈپ چىقارغان ئىش دېدىم، ۋەتەنداش. بۇنىڭدىن بۇرۇن جۇڭگونىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى بوزۇڭ ھەپتىنىڭ 3-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىر مەيدان يىغىنىدا پىكىر بايان قىلغاندا، تەھدىت سېلىپ، مۇنداق كۆرسەتتى: ئەگەر ياپونىيە ھەر قانداق شەكىلدە تەيۋەن مەسىلىسىگە ئارىلىشىدىغان، جۇڭگوغا تاجاۋۇز قىلغانلىق دەپ ھېسابلايمىز. ۋاي، كەچۈرۈڭلار. ياپونىيە ھەر قانداق شەكىلدە تەيۋەن مەسىلىسىگە ئارىلىشىدىكەن، بىز بۇنى جۇڭگوغا تاجاۋۇز قىلغانلىق دەپ ھېسابلايمىز ۋە جۇڭگو چوقۇم زەربە بېرىدۇ. بىز بۇنى نېمە دەيمىز، ۋەتەنداش؟ تەنتەكنىڭ سىياسىتى دەيمىز بۇنى. تەنتەك دۆلەتنىڭ تەنتەك سىياسىتى دەيمىز. 80 يىلدىن دېمىسىمۇ، كېيىنكى ۋاقىتلاردا سەن ياپونىيەگە تەھدىت سېلىپ كەلدىڭ. 50 يىل، 60 يىل. ھەتتا ياپونىيە ئۆزىنىڭ دۆلەت ئىچىدىكى قەھرىمانلىرىنىڭ قەبرىسىنى سۈپۈرۈشكىمۇ، شۇنىڭغىمۇ ئارىلىشىپ، ياسۇكۇنى قەبرىنى تازىلاش، سۈپۈرۈش ھەرىكەتلىرىگە، تاۋاپ قىلىش ھەرىكەتلىرىگىمۇ نارازىلىق بىلدۈرىدۇ. مانا بۇ ياپونىيەنىڭ ئىچكى ئىشىغا ئارىلىشىش، ئىككىنچى بىر دۆلەتنىڭ ئىچكى ئىشىغا ئارىلىشىش دەپ ئاتىلىدۇ. سەن مۇشۇ تەھدىتلەرنى پەيدا قىلدىڭ. شۇ تەھدىت پەيدا قىلىپ، پۈتۈن دۇنيانى ئاشۇنداق تەھدىت خاراكتېرلىك سىياسەتلەرگە مەركەزلەشتۈرۈپ، ئۆزۈڭگە دىققەت قىلىدىغان ھالغا يەتكەندە، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتى ياپونىيەنى ئازاد قىلىۋېتىشنى قارار قىلدى. دېمەك، 10-ئاينىڭ 8-كۈنى ئۆتكەن يىلى پىرېزىدېنت دونالد ترامپ ياپونىيەنى ئازاد قىلىۋەتتى. چەكلەنگەن تەرتىپلەرنىڭ ھەممىسىنى قويۇۋەتتى. خۇددى يېقىندا تەيۋەنگە بەرگەن كاپالەتنامىنى ئىجرا قىلىش قانۇن لايىھەسىگە پىرېزىدېنت دونالد ترامپ ئىمزا قويۇپ، ئەمدىلىكتە چەكلەنگەن تەيۋەننىڭ مەمۇرىي ئەمەلدارلىرى ئامېرىكىغا كېلەلمەيدىغان، ئامېرىكىنىڭ مەمۇرىي ئەمەلدارلىرى تەيۋەنگە بارالمايدىغان چەكلىمىلەرنى بۆسۈپ تاشلىغاندەك، يۇقىرىدا ئېيتتۇق، ھەربىي قورال ئېكسپورت قىلىش ياپونىيە. دۆلەت مۇداپىئەسىنى ياخشىلاش، يېڭىلاش ياپونىيە. يېڭى سىياسەتلەرنى ئوتتۇرىغا قويدى، ياپونىيە قايتىپ كەلدى. شۇ قاتاردا خۇددى تەيۋەننى ئازاد قىلىۋەتكەندەك، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇ نۆۋەتتە ياپونىيەنى ئازاد قىلىۋەتتى. مۇشۇنداق پەيت ھەممە گۇناھ ئۆزۈڭدە تۇرۇپ، يەنە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى بوزۇڭ، ھازىر ياپونىيە تەھدىت سېلىۋاتىدۇ، بىز بۇنىڭغا قاتتىق جاۋاب قايتۇرىمىز دەيدىغان يەرگە يەتكەن بولساڭ، مۇشۇنداق جىددىي پەيت شۇنى دېگەن بولساڭ، بۇ تەنتەكنىڭ تەنتەك سىياسىتى بولىدۇ، جۇڭگولۇق تەنتەكنىڭ تەنتەك سىياسىتى بولىدۇ. قالغىنى ئۆزۈڭ بىلىسەن، سەن دۆلەتقۇ، سەن ھۆكۈمەتقۇ. لېكىن بىز شۇنداق بارمىز، تەنتەكنىڭ تەنتەك سىياسىتى. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى ئۆتكەن يىلى 11-ئايدا ياپونىيە پارلامېنتىدا سوئاللارغا جاۋاب بەرگەندە مۇنداق كۆرسەتتى: ئەگەر تەيۋەندە جىددىي ئەھۋال كۆرۈلىدىغان بولسا، قارشى تەرەپنىڭ قورال ئىشلىتىشىگە ئەگىشىپ، بىخەتەرلىككە كاپالەت قىلىش قانۇنىغا مۇۋاپىق كېلىدىغان ھايات-ماماتلىق كىرىزىس ھالىتى بويىچە ياپونىيە كوللېكتىپ قوغدىنىش ھوقۇقىنى ئىشلىتىدۇ. چۈشىنىشلىكما، ۋەتەندىشىم؟ دېمەك، ياپونىيەدىمۇ قانۇن بار دېگەن گەپ. سەن شۇنداق قىلىۋېرىدىغان بولساڭ، ئەگەر تەيۋەندە جىددىي ۋەقە پەيدا قىلىدىغان بولساڭ، ياپونىيە كوللېكتىپ قوغدىنىش ھوقۇقىنى ئىشلىتىدۇ. يەنى ئامېرىكا بىلەن بىرلىشىپ، يەنە باشقا بىرلىشىدىغان دۆلەتلەر بىلەن بىرلىشىپ، كوللېكتىپ مۇداپىئە سىياسىتىنى يولغا قويىدۇ. بۇ ۋاقىتتا بۇ مۇداپىئە سىياسىتىمۇ جۇڭگوغا قارىتىلغان بولىدۇ. ۋەزىر سانى تېكەيچىنىڭ بۇ سۆزلىرى بېيجىڭ تەرەپنىڭ قاتتىق ئىنكاس قايتۇرۇشىنى كەلتۈرۈپ چىقاردى. جۇڭگو ۋەزىرى، جۇڭگو پەش ۋەزىر سانى تېكەيچى خانىمنىڭ يۇقىرىقىدەك سۆزلىگەن سۆزلىرىنى قايتۇرۇپ ئېلىشنى تەلەپ قىلدى. 2-ئاينىڭ 8-كۈنى بۇ سۆزنى سۆزلىگەن بولسا، جۇڭگو ھۆكۈمىتى ياكى تاشقى ئىشلار مىنىستىرلىكى سانى تېكەيچى خانىم، سۆزلىرىڭىزنى قايتۇرۇپ ئېلىڭ، دېدى. بۇ قايتۇرغان ئىنكاس. ئەمەلىيەتتە ياپونىيە قايتۇرۇپ ئالغىنى يوق. بېيجىڭ دېموكراتىك ئۆزىنى ئۆزى باشقۇرۇۋاتقان تەيۋەننى ئۆزىنىڭ تېررىتورىيەسى دەپ ھېسابلايدۇ ۋە قوراللىق بىرلىك كەلتۈرۈشنى چەتكە قاقمايمىز دەيدۇ. ئامېرىكا بىلەن ياپونىيە گەرچە تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقلۇق ئورنىنى تېخى ئېتىراپ قىلمىغان، رەسمىي ئېتىراپ قىلمىغان بولسىمۇ، لېكىن جۇڭگونىڭ قوراللىق كۈچ ئىشلىتىشى ۋە تەھدىت سېلىشى ئارقىلىق ھازىرقى ھالەتنى ئۆزگەرتىشكە قارشى تۇرىدۇ. ياپونىيەمۇ قارشى تۇرىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى قارشى تۇرىدۇ. مەن باشتا تەھلىل قىلىمىز دېدىم، ۋەتەنداش، نېمىشقا دېسىڭىز، جاڭ يۈشانى قولغا ئېلىشمۇ يالغان دېگەن مۇشۇنداق پەرەز ۋە قىياس بىلەن تەھلىل قىلىمىز. شى جىنپىڭنى قولغا ئېلىشمۇ يالغان دېگەن مۇشۇنداق پەرەز بىلەن تەھلىل قىلىمىز، ۋەتەنداش. ئۆتكەن يىل 11-ئايدا بولغان سايلام، پارلامېنتتا سۆزلىگەن بىر سۆز، 2-ئاينىڭ 8-كۈنى سايلامدىن كېيىن يەنە بىر قېتىم سۆزلىگەن سۆز، مۇشۇ ئارىلىقتا ئۆتكەن يىلى 1-ئاينىڭ يەنە بىر ماقالەم قېلىپ قاپتۇ جۇمۇ، ۋەتەنداش. ئۆتكەن يىلى 1-ئاينىڭ 19-كۈنى دېيىلدى. يەنە بىر ھېسابتا 20-كۈنى دېيىلدى. بۈگۈنكى ھېسابتا 1-ئاينىڭ 24-كۈنى جاڭ يۈشا قولغا ئېلىندى. بۇ قېتىم ئىككىنچى، چاغان بايرىمىنىڭ 5-كۈنى، يەنى 2-ئاينىڭ 22-كۈنى شى جىنپىڭ گېنېرال لى چياۋمىڭ تەرىپىدىن قولغا ئېلىندى، دېدى. مەن دېدىم باشتا، ھازىر جۇڭگو ئېھتىمال ئۆتكۈنچى دەۋرگە كىرىش ئالدىدا تۇرىدۇ. خەلقئارا بېسىمغا تاقابىل تۇرۇش تولا ئۇنداق ئوڭاي ئىش ئەمەس. بولۇپمۇ بۇ قېتىم تىنچ ئوكيان رايونىدا، ئۇلۇغ ئوكياندا ياپونىيەنىڭ جۇڭگوغا بېسىم ئىشلىتىشى، بۇ تېخىمۇ قاتتىق. كۆردىڭىزلا سۆزلەرنى، ۋەتەنداش. تېخىمۇ قاتتىق. مۇشۇنداق بېسىم ئاستىدا جۇڭگو ئۆتكۈنچى دەۋرگە كىردى دېگەندە، ۋەزىيەتنى تىنچىتىش، ۋەزىيەتنى مۇقىملاشتۇرۇش ياكى ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋېلىش، ئۆتكۈنچى دەۋرنى ئۆتۈۋېلىش ياكى سىياسەت بەلگىلىۋېلىش ياكى رەھبەرلىكنى ئالماشتۇرۇش ياكى رەھبەرلىكنى قايتا تەرتىپكە سېلىش دېگەندەك بىر قاتار ھەرىكەتلەرنى قىلىش ئۈچۈن جەمئىيەتنىڭ مۇقىملىقى كېرەك. بۇ مۇقىملىقنى بۇرۇنقىدەك ئەسكەرگە تايىنىپ، ساقچىغا تايىنىپ، شوئارغا تايىنىپ تەرتىپكە كەلتۈرىمەن دېگىلى ئەمدى بولمايدۇ. چۈنكى كېيىنكى 5 يىل ئىچىدە جۇڭگونىڭ ئىچكى ئەھۋالى، ئىقتىسادىي ئۆزگىرىشى ھازىر خەلق جاق تويغۇزدى. جۇڭگو خەلقىنى جاق تويغۇزدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ھەر قانداق ئىشنىڭ يۈز بېرىشىدىن ساقلانماق تەس. بۇنىڭدىن ساقلىنىش ئۈچۈن بۈگۈن جاڭ يۈشانى قولغا ئالدۇق، تۈنۈگۈن لى شاڭفۇنى قولغا ئالدۇق، بۈگۈن خې ۋېيچىڭنى قولغا ئالدۇق، ئەتىسى يەنە بىرسىنى قولغا ئالدۇق. جەمئىيەتتە بىر خىل كەيپىيات يارىتىش. بىر خەلق بۇنى چۈشەنسۇن، چۈشەنمىسۇن، بىر ئەجەبلىنىش. بۇ نېمە ئىش دەيدىغان سوئال بىلەن تەئەججۇپتا توختاپ قېلىش. بىر ھەرىكەت قىلىمەن دېگەن بولسىمۇ توختاپ تۇرۇش، قاراپ تۇرۇش، كۈتۈپ تۇرۇش، جامائەت پىكرىنى مۇشۇ ھالغا كەلتۈرۈش ئۈچۈن ئەمدى ئاخىرى جاڭ يۈشانى قولغا ئالدى دەپ بولۇپ، 2-ئاينىڭ 22-كۈنى شى جىنپىڭ ئائىلە تاۋابىئاتى بىلەن قولغا ئېلىندى. بۇ خەۋەرمۇ ئوتتۇرىغا چىقتى. مۇشۇلارنىڭ ھەممىسى جامائەت پىكرى، يەنى ئىدېئولوگىيە ساھەسىدىكى جامائەت پىكرى ھەيران قالىدىغان ئىشلار. بۇنىڭغا جاۋاب بېرىش كېرەك، ھۆكۈمەت جاۋاب بېرىش كېرەك. نېمە ئۈچۈن جاڭ يۈشانى قولغا ئالدىڭ، چۈشەنچە بېرىشىڭ كېرەك. نېمە ئۈچۈن شى جىنپىڭ ئائىلە تاۋابىئاتىنى قولغا ئالدىڭ، چۈشەنچە بېرىشىڭ كېرەك. بەردىڭمۇ؟ تېخى ھېچكىم بەرمىدى. مۇشۇنداق ئەھۋالدا جاڭ يۈشا قولغا ئېلىندى، شى جىنپىڭ قولغا ئېلىندى. خوش دەيلى، ھازىر جۇڭگودا ھۆكۈمەتنى كونترول قىلىپ، تۇتۇپ تۇرۇۋاتقان كىشى كىم؟ جۇڭگوغا رەھبەرلىك قىلىۋاتقان كىشى كىم؟ ئىگىسى بارمۇ؟ ھازىر قارىماقتا ھېچنېمە يوق، ئىگىسى يوق. دېمەك، رەھبەرلىك مۇشۇ دەرىجىدە قولغا ئېلىندى. ھېچكىم يوق ياكى ھەربىي تەرەپتىن ھېچكىم يوق. پەقەتلا ھەربىي تەرەپتىن شى جىنپىڭ ئائىلىسىنى قولغا ئالدى دېگەن لى شياۋمىڭ گېنېراللا قالدى. لېكىن ئۇ ئادەمنىڭ بۇنىڭدىن كېيىنكى ۋەزىيەت توغرىسىدا، ھۆكۈمەت، ئارمىيە، پارتىيە توغرىسىدا، جۇڭگودىكى مەسىلىلەرگە جاۋاب بېرىش توغرىسىدا بۈگۈنگىچە ھېچقانداق ئىنكاس يوق، ۋەتەنداش. ئۇنداقتا جۇڭگوغا كىم رەھبەرلىك قىلىۋاتىدۇ، ۋەتەندىشىم؟ ئاجايىپ ئىش، ھە؟ جۇڭگوغا كىم رەھبەرلىك قىلىۋاتىدۇ، ۋەتەندىشىم؟ جۇڭگو ئۆتكۈنچى دەۋرگە كىرىدۇ، كىرمەكچى ياكى مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا جۇڭگوغا كىم رەھبەرلىك قىلىۋاتىدۇ؟ ئويلاپ كۆرۈڭ، ۋەتەنداش. مۇشۇ ئۆزگىرىشلەر 1-ئاينىڭ 19، 20-كۈنى جاڭ يىشاۋ قولغا ئېلىندى. ئەمەلىيەتتە ئىككىنچى بىر ماقالىدە 1-ئاينىڭ 24-كۈنى. ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ ئائىلىسى قولغا ئېلىندى دېيىلدى. دېمەك، ياپونىيەنىڭ بېسىمى ئۇنىڭ قوشنىسى جۇڭگودا، جۇڭگونىڭ ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىۋاتىدۇ؟ ياكى جۇڭگو ئۆتكۈنچى دەۋرگە كىرىشى ئۆزى قانداق ۋەزىيەت يارىتىۋاتىدۇ؟ نېمىشقا جاڭ يۈشيانىڭ قولغا ئالغانلىقى توغرىسىدا ئىزاھات بەرمەيدۇ ياكى بىر تەرەپ قىلمايدۇ؟ نېمىشقا شى جىنپىڭ قولغا ئېلىندى دېگەن توغرىسىدا دائىرىلەر تەرىپىدىن ئېلان قىلىدىغان بىرەر ھۆججەت، بىرەر خاتىرە بارمۇ يوقمۇ؟ ھازىر جۇڭگودا جۇڭگو ھۆكۈمىتىگە، پارتىيىسىگە، ئارمىيىسىگە كىم رەھبەرلىك قىلىۋاتىدۇ؟ ئاجايىپ گەپ ھا بۇ، ۋەتەنداش. ئاجايىپ گەپ ھا بۇ. شۇڭا مەن دېدىم، بۇ قولغا ئېلىشمۇ، نەزەربەند قىلىشمۇ ھەممىسى جەمئىيەتكە تارقىتىپ بېرىپ، جەمئىيەتنىڭ ئىچىگە غۇلغۇلا تاشلاپ قويۇش، جەمئىيەتنىڭ ئىچىگە ۋەھىمە تاشلاپ قويۇش، جەمئىيەتنىڭ ئىچىگە ئەجەبلىنىش، كۈتۈش، قاراپ بېقىشتەك مۇشۇنداق روھىي ھالەتنى سىڭدۈرۈش ۋە ھاسىل قىلىش، مۇشۇ ئارقىلىق ئۆتكۈنچى دەۋردىن ئۆتۈۋېلىش. بۇنىڭ ۋاقتى قانچىلىك؟ بۈگۈن 2-ئاي تۈگىدى، ئەتە 4-5 كۈندىن كېيىن ئىككى قۇرۇلتاي بېيجىڭدا باشلىنىدۇ. بۇ قۇرۇلتاي قانداق ئېچىلىدۇ؟ نېمە دەيدۇ؟ نېمە قارار چىقىرىدۇ؟ بەلكى قۇرۇلتاي 10 كۈن، 15 كۈن ئېچىلىدۇ دېسىڭىز، مۇشۇ 10 كۈن، 15 كۈن ئىچىدە جۇڭگونىڭ ۋەزىيىتى يەنە قانداق تەرەققىي قىلىدۇ؟ باشتا ئېيتتۇق، رۇسىيەنىڭ ئەھۋالى بۇ يەرگىچە 47 كۈن دېدى. جۇڭگونىڭ ئەھۋالى بۇ يەرگىچە شى جىنپىڭغا 48 سائەت قالدى دېدى. بۈگۈن يەنە بىر خەۋەر كەلدى. ئۇ خەۋەرنى نېمە دەپ يېزىپتۇ دېسىڭىز، ئاخىرقى بىر جۈملە، تەيۋەن ئۈچۈن 96 سائەت قالدى. 96 سائەت قالدى. بۇ خىتاي ئوبزورچىلارنىڭ ئەمەس، يەنى بىرىنىڭ ئەمەس، چەت ئەللىك بىر ئوبزورچىنىڭ، چەت ئەللىك بىر ئوبزورچىنىڭ ئوبزورىدا شۇنداق دېدى، تەيۋەن ئۈچۈن 96 سائەت ۋاقىت قالدى. بۇنى چۈشەنمىدىم، ھازىر ئاڭلاپ باقىمەن، ۋەتەنداش. مۇشۇ ۋەزىيەتلەرنى بىرىكتۈرۈپ قارىسىڭىز، زادى نېمە؟ قايسى تەرەپتە تۇرىمىز ۋە قايسى تەرەپتىن كۈتىمىز ئۆزگىرىشنى، ۋەتەنداش؟